دروہ مایا کتگاں۔ من دست ہچ چور نہیں اشتوکا۔ من دست ہچ چور نہیں۔ دروہ مایا کتگاں، دروہ۔ اے چے بزگی اے؟ اے گاڑی چے ایروں بیایا مرتگاں، شی ہمراہی ہوں مرتگاں۔ یا اللہ، اے وش رنگیں سپر اسٹار تئی میار۔ مارا تئی چکے مرگ ءَ باز افسوس انت۔ ما دعا کنیں کہ اللہ آئی ءَ وتی گنجیں رحمتانی ساہگ ءَ جاگہ بداں و آئی ءَ جنت نصیب بکاں۔ مرگ سوہلو، انچو کہ واجہ گوشی ہمے ڈولے، اے گڑا جنت ءَ روت ہیال ءَ؟ مشکلے، ایشی ءَ جنتی کار نہ کتہ۔ مشکلے۔ واجہ، من ترا پیسرا ہم گوشتہ، انی ہم گوشگایاں۔ بچا، خرابیں کارانی کارپد خراب بنت۔ اگاں ہر کس بہ بی، قانون چیر و زیر کار بکن، آ قانون سرا نہ، بلکہ وتی سرا کندگا انت۔ گڑا اے وڑیں مردم وتی کارانی کارپدا سک مان گیش انت۔ خیر، انگا ہم وہد است انت۔ اگاں شمئے کسی گوما دشمنی است، تو مارا بگوش، گڑا ما زانیں و آ بزان۔ افسر، آپ چہ پونزا سر رتکا۔ برداشت بوجیگ زرا چہ در کپتا۔ تو ہمے گوشت کنے، منا ہچ دشمنداری نیستیں گوں کسیا۔ منی دلے گمانے آس کہ آئیا روک کتگ، آ انچو آسانی نہ تسی۔ ترا اجازت ایں۔ اگاں چیزے بیت، من ترا حال دئیں۔ واجہ جلال، تو اگاں مئے گوما پیسرا تحمل بکتیں، مرچی گپ اینچکا نہ رستگ ات۔ افسر، من ترا گوشت، تو شت کنے۔ منی ہیالا ایشی ءَ ہوں کرامانی دپا دینت۔ خیر۔ برے۔ واجہ، تئی ٹیلیفون آواز ایں۔ ہلو۔ جلال، نی تو مارگا ئے و احساس کنگا ئے کہ چک ءِ درد چون ایں۔ تو ہر کسی ئے اے گپاں بیا منی دیما بجاں۔ تئی چک تئی دست ءَ شت۔ بلے وتی کفن ءَ تیار کن کہ من پہ تو پیداگاں۔ تو انو بیا منی دیما اگر مردی ئے۔ واجہ، منی ہیال ءَ تو رستم شوٹر ءَ توار کن، بہتر ایں۔ سنگت، چائے۔ سنگت، اے تئی چمانی ارس و عکس گندگا تئی دلا مزنیں دردے مان ایں۔ باریں اے گونڈو کئے آں؟ اے عکس نیاں۔ اے منی دل ءِ دڑکگاں او منی چمانی دوئیں نوراں۔ اے ظالماں وتی ارجان کتاں۔ دراصل ءَ یک مزنیں قصہ ئے، مزنیں یک داستانے۔ ڈاکٹر صاحب، برین گونڈو حالت چون ایں؟ وسیم، من انچو کہ ترا پیسرا گوشت کہ تئی چک ءِ گردہ فیل ایں۔ دومی ہبر، تو ایشی ءَ باز لیٹ یارتا۔ ایشی ءِ علاج ءِ سرا کم از کم 8 لکھ ءِ خرچ ایں۔ اگر تو بندوبست کت کنے شر، نہ تو اے چک تئی دستا رو۔ نہ ڈاکٹر صاحب، تو ہر صورت ءَ ایشی ءِ علاج ءَ بکن۔ ما ہرچی کناں، اے پیسہ بکس بند کناں، ڈولی کناں۔ او اللہ مالکیں، انشاءاللہ خیر بی، تو ایشی ءِ علاج ءَ بکن۔ انشاءاللہ گڑا اللہ رحم کن۔ وسیم، انچو زر کجا کرے ما انچو زر؟ عادل مات، تو چیا پریشان ئے؟ ترا یات ایں ابری جلال ءَ گوشتگ کہ تو وتی لوگ ءَ رہن کرے، من ترا انچو زر دیاں۔ زر است، مرو جلال کرا او لوگ ءَ رہن کناں۔ انشاءاللہ زر مارا دنت۔ ہچ پریشان مہ بی۔ لوگ ءَ بہا کنے، ہرچی کنے، من ءَ وتی چک لوٹی۔ من ءَ وتی چک لوٹی۔ مروان۔ واجہ، سلام علیکم۔ وعلیکم السلام۔ من تئی انتظار بوتا۔ شر بوت تو یتکے۔ بنندے۔ بنندے، بنندے۔ وسیم جان، منا باز فکر بوتا تئی چکے۔ باریں حالا کن، تئی چک چون ایں؟ اللہ شکر ایں واجہ۔ واجہ شما وڑیں واجہ دنیا توکا استاں، مارا غریباں چے فکر بیتگے؟ او واجہ، ما ہمشی اتکگاں پہ اللہ امیتا پہ تئیگا۔ او اے منی لوگ ءِ کاغذ ملکیتاں آرتگاں وت کرا بداری۔ انچو کہ من ترا پیسرا گوشتگا کہ منا 8 لکھ لوٹی من چک علاج واسطہ۔ اے کاغذ او ملکیت ءِ ہچ ضرورت نیستا۔ تو یارتگاں، نوں ما ایر کناں۔ ترا ہمینچو زر ءِ ضرورت ایں، ما ترا دیاں۔ ہاں یار، پیداک آں یار، پیداک آں، صبر کن تو کمی۔ اوکے۔ من پہ لیکس چابی کجا؟ بلال جان، لیکس چابی تئی وتی کمرے ءَ ایراں۔ ایشانی تاریخ من پہ؟ اے وسیم ایں، مئی وتیگاں، درآمد نہ آں۔ شے چک نادرہ ایں، اسپتال ایں۔ او چیزے زر ءِ ضرورت انتی۔ زر ءِ ضرورت ایں؟ ہاو بلال جان، برو برزا، ما چیزے زر گیشینتا بیگے تہا، بیگا اور کاغذ چیزے ایراں، زورے بیار۔ من پت۔ بس، ہمینچو گو، ہمینچو بکاں۔ زر ءِ ضرورت ایں۔ واجہ، من نزاناں تئی نیکیاں چتو ادا بکناں۔ وسیم جان، اے وڑیں گپاں دل ءَ میار، تو گیشتر قرض ئے۔ واجہ ادا۔ من نزانت منا ایروین کشی۔ بلال جان، اے وسیم ءِ لوگ ءِ کاغذاں۔ شی 8 لکھ نہ، شی 8 ملیون بلوٹتیں کم اتاں۔ بلال جان، اے وسیم ءِ جاگہ باز وشیں جاگہے۔ چنچو وخت ما اے جاگہ ءَ نا چم ءِ چیرا کتا۔ گوشتگ ادا یک فیکٹری جوڑ کناں، لیکن وسیما نہ منتا۔ مرچی شکار گوں وت وتی پاداں یتکا داما پستا۔ واہ منی پت واہ، منا تئی سرا پیسرا یقین بیتا کہ منی پت سوداگرانی بادشاہ ایں۔ بلال جان، تو منی انگا سودا کجا دیستگاں؟ ہلو موسیٰ، گپا شری سرا گوشدار، ہما پلاننگ مطابق وسیما زر زرتگاں درتکا۔ دگہ شما وت دیما زانے شمارا چے کنگی ایں۔ من نزانت منا ہیروئن کشی۔